يا ماجي جناب محمد رسول الله صلى الله عليه وسلم جنم دت سو موج كز عظمت ماجي گژ اس قربان گسا تمس ماجي پٹ کیا نبی علیہ الصلوۃ والسلام بنوا پن ماجي مدر دے بنوں کا کیا جے نبی مطلب نبی علیہ الصلوۃ والسلام پن ماجي سے محبت کرا کہ منو سم ماجي عظمت امس ز بنوا نبی علیہ الصلوۃ والسلام مدر دے فرمو جناب محمد رسول الله صلى الله عليه وسلم من تشبه بقوم فهو منه يم انسان يم قوم مشابهات اختيار كر قيام دس من يتم لي سيتم يمو سكون والو دين الاسلام اك ناو قران پاک اك ناو جناب محمد رسول الله صلى الله عليه وسلم سي ناو پنن سكون ان مست ہے تمی پت مدار دے ما جن تو کتن جا بے غیرت نور بے غیرت نچو پنن ماج پلو دت نرا تما چ نیر سکول اس من چاز مدارج دے نیر کا سا اتما سکول کا ٹیچرن سے بے حیائی بے شرمی پت کردری پت کسا پگا یتی واتی سسٹرز دے پت کھارن پنن بینن فوٹو تبن ہپی سسٹرز دے ہپی سسٹرز دے پنن ماجن ہن بینن ہن عزت کر پال پار پار اور لان دان کرن مغربی تہذیب اس لان دان کرن مغربی تہذیب اس ہپی مدارج دے ہپی سسٹرز دے پگاش خاندانی ہوں تو خالصم خاندانی ان فوٹو دی پگاش کوئن ہوں تو خالصم کوئن ان فوٹو دی سوشل میڈیا اس ہپی مدرز ڈے ہپی سسٹرز ڈے یوم دی سکول من کرس دین اسلام جس ناو اس پٹ بنی اور مدرز ڈے سسٹرز ڈے چ تم بڑھ گئے تن بناوا شاید چ تم من تے سمجھ آمد جو سون ناو استعمال کرو کوتا نقصان چ واتن دین اسلام اس کوتا نقصان چ واتن شریعت اس ام سجن سان اولاد واش تاینش امانت سکول گن ذمہ دارن چھوان پنن زٹھن چھ اسوانا سان اولاد اش تاینشن امانت ات امانت اس من کریو خیانت کیا مگر افسوس کوس تربیت دتو یمن سکولن من زمر بچن تے پانچ وار بچ چھ وار بچ اج یہ سمجھان مدار دے کیا ہو سسٹر دے کیا ہو مگر یہ آس سمجھ کیا نبی علیہ الصلوۃ والسلام سے شان کیا نبی علیہ الصلوۃ والسلام سے فرمان کیا اس نبی علیہ الصلوۃ والسلام سے جان نثار صحابہ کو مس یا نو سکول نس بچس پر نہ سمجھ کے یا نو اسلام یا سکول کس بچس سمجھ کے